عدل کرݨ والا بادشاہ ہے، غریباں دا خیال کرݨ والا بادشاہ ہے، ہمسایاں دا خیال کرݨ والا بادشاہ ہے، نبی دی امت نال محبت نال پیش آوݨ والا بادشاہ ہے۔ میرا سوہݨا نوجوان، ایسا عادل بادشاہ، نبی دی امت، رات دا ویلا ہے، نبی دی امت سم ڳئی ہے۔ میرا سوہݨا نوجوان، بادشاہ شراب وچ نہیں لڳا، زنا وچ نہیں لڳا، بادشاہ عیاشی وچ کوئی نہیں لڳا۔ نبی دی امت جو ستی ہے، عادل بادشاہ رات کوں فقیراں والا لباس پا کے، غریباں والا لباس پا کے، میرے سوہݨا نوجوان، عصا مبارک چا کے مدینے دیاں ڳلیاں وچ چکر ودا لیندے۔ مدینے دیاں ڳلیاں وچ چکر ودا لیندے۔ کیوں ودا ٹردے؟ کیوں رات جاڳ کے ودا گزریندے؟ کیوں ودا جاڳدے؟ کیا وجہ ہے؟ انہاں کول غلاماں پچھا، دنیا دا بادشاہ ہے، اڄ صرف ملک دا بادشاہ ہے، اسلام دا بادشاہ پوری دنیا دا بادشاہ ہوندے۔ میرا سوہݨا نوجوان، عادل بادشاہ ادھی رات دا ویلا ہے، جاڳدا ودے، کیوں ودا جاڳدے؟ کیا وجہ ہے؟ میرا سوہݨا نوجوان، عادل بادشاہ جواب ݙیندے، متاں میرے نبی دا امتی کوئی بکھا ستا پیا ہووے، متاں کوئی مار کھادی پیا ہووے، متاں کہیں نے کہیں تے ظلم کیتا ہووے، قیامت والے ݙیہاڑ میرا گریوان پکڑیسی۔ او دنیا والیو، نبی دا غلام، حاکم اسلام، ادھی رات کوں جاڳ کے نبی دی امت دا پہرا ݙیندے۔ نبی دی امت دا پہرا ݙیندے۔ جیندے گھر اٹا نہ ہووے، مونڈھے تے اٹے دیاں ٻوریاں چا کے انہیں گھر پڄویندے۔ او جیندے ٻال بیمار ہوون، ٻالاں کوں چا کے دوائیاں ودا گھنویندے۔ او جیڑھے مریض ہوون، دوائیاں ودا ݙیویندے۔ او جیڑھے بکھے ہوون، روٹیاں ودا پچیندے۔ اے عادل بادشاہ ہے۔ اللہ رب العالمین دی رحمت ہووے۔ ایویں طرح تے نبی دا یار، ݙوجھا خلیفہ حضرت عمر بن خطاب سرکار، اللہ دے پاک نبی دا سوہݨا یار عمر پاک فرمیندن، اساں ڳلیاں چ گشت ودے کریندے ہیں، رات دا ویلا ہے، ہک ڳلی وچ لنگھے ہیں، ٻالاں دے رووݨ دی آواز آئی ہے، ٻالاں دے رووݨ دی آواز آئی ہے۔ عمر پاک اپݨے غلام کوں فرمایا، رک ونڄ، ڳالھ سݨیے۔ میرے سوہݨا نوجوان، گھر دے وچوں مائی ہے، ٻالاں کوں دلاسے ٻیٹھی ݙیندی ہے، ٻال روندے پئن، چپ ٻیٹھی کرویندی ہے۔ مائی آہدی ہے، میرے لال، میرے ٻال، چپ کرو، ہݨے پک ویندی ہے، تہاکوں ݙینی آں۔ خالی بھا ٻالی ٻیٹھی ہے، کنی چڑھائی ٻیٹھی ہے، پاݨی پئی ٻیٹھی ہے، ݙوئی ٻیٹھی ہلیندی ہے، ٻالاں کوں صبر ٻیٹھی ݙیویندی ہے۔ آہدی ہے، ہݨے پک ویندی ہے، ݙینی آں، ہݨے پک ویندی ہے، ݙینی آں۔ عمر پاک سرکار غلام کوں فرمایا، دروازہ کھڑکا۔ دروازہ کھڑکے، اندروں بی بی ٻولی ہے، ادھی رات کوں آوݨ والا کون ہے؟ او غریباں دے دروازے کھڑکاوݨ والا کون ہے؟ عمر پاک جواب ݙیندن، بی بی، کیا وجہ ہے؟ ساری دنیا سم ڳئی ہے، توں وی جاڳدی پئی ہے، تیݙے ٻال وی جاڳدے پئن، کیا وجہ ہے؟ بی بی جواب ݙیندی، آوݨ والا ویر آں، میں ڄاݨاں، میݙا رب ڄاݨے، توں ونڄ اپݨا کم کر، میں راز نہیں ݙسیندی۔ عمر پاک سرکار فرمایا، بی بی، مہربانی کر، حال ݙے، کیا وجہ ہے؟ بی بی جواب ݙیندی ہے، آوݨ والے ویر آں، کیا عمر ساکوں بھل ڳئے؟ عمر بادشاہ، بادشاہ دا حق آ، ساری خبر گھنے آ۔ عمر کوں پتہ کوئی نہیں، میݙا گھر والا دنیا توں پردہ کر ڳئے، ٻال یتیم ہن، پاݨی پئی ٻیٹھی آں، کنی چڑھائی ٻیٹھی آں، صبر ٻیٹھی ݙیوینی آں۔ بادشاہ ہوسی عمر، قیامت دا میدان ہوسی، نبیاں دے سردار تخت تے موجود ہوسن، میݙا ہتھ ہوسی، عمر دا گریوان ہوسی۔ عمر پاک رو پئے، رو کے عرض کریندن، او بی بی، ہو سڳدے عمر کوں پتہ نہ ہووے۔ عمر کوں خبر نہ ہووے، اے ہے اللہ تعالیٰ دا دوست۔ عمر کوں پتہ نہ ہووے، بی بی جواب ݙیندی، جیڑھے عمر کوں پتہ ساݙا کائنی، ول بادشاہ کیہاں؟ کیڑھی شے دا بادشاہ؟ اللہ رب العالمین دی رحمت ہووے۔ ہوں ویلے عمر پاک سرکار واپس آئے، بیت المال چوں کھاوݨ پیوݨ دا سامان ٻوری اچ پیندن۔ میرے سوہݨا نوجوانا، آپ مونڈھے تے رکھیندن۔ غلام آہدے، سوہݨا میں چینا۔ فرمایا، قیامت والے ݙیہاڑے عمر دا بار چاویں، ول تیکوں ݙینا۔ آکھے، سوہݨا او بار نہیں چوندا۔ فرمایا، قیامت والے ݙیہاڑے عمر آپ چاوݨے، اڄ وی عمر آپ چیسی۔ اڄ میں آپ، میکوں لوڑ کائنی تیݙی۔ سامان چا کے آ ڳئے، بوہا کھڑکایا۔ میرا سوہݨا نوجوان، اتھوں تک لکھیا کھڑے، دروازہ کھلے۔ بی بی کوں عرض کریندے، عمر پاک سرکار ناں کوئی نہیں ݙسیا۔ عرض کریندے، بی بی، اے کھاوݨ دا سامان نہیں، پیوݨ دا سامان نہیں، پاوݨ دا سامان نہیں، جلدی کر، کھاݨا تیار کر۔ اللہ دی قسم ہے، نبی دا غلام چلھے وچ پھوکے ٻیٹھا ݙے۔ اے اللہ دا دوست ہے۔ چلھے وچ بادشاہ۔ مسلمانوں کنے سارے نال ہی کیتے بادشاہ۔ جتنے بھرا ٻیٹھے وے، اے جیویں ہݨ مہربان بادشاہ ٻیٹھے، مہربان بادشاہ کون؟ اے جیکوں سݙے وے ٻولو تاں صحیح، نعرے تاں مارو چا۔ اے جیکوں آکھے ہوں آئی آئی P T I, آئی آئی، آئی آئی، ٻولو تاں صحیح، کیا دے آئے؟ آئی آئی پی ٹی I. ہݨ آئے تے ہݨ اوئی اوئی۔ ہاں، مسلمان نہیں سے۔ دعا کری تے چوڑھے کولوں رب بچاوے۔ اچا اچا ٻول۔ جیڑھے ہوون یہود تے نصاریٰ دے یار، یہودیاں دی اولاد، انگریز دی اولاد، انگریز دا گند چٹݨ والے سارے بادشاہ ہن۔ سارا بادشاہ رب ہے یا رب دا رسول ہے یا رب دے حبیب دے دین والے عالم دین ہیں۔ اللہ سب کوں ہدایت نصیب فرماوے۔ جݙاں سیت انسان دی ہر ویندی ول کوئی نہیں کھڑدا نیڑے۔ او جݙاں سیت انسان دی ہر ویندی ول کوئی نہیں کھڑدا نیڑے۔ اپݨے پرائے سب دشمن بݨ ویندے، ودا اپݨی آپ نبیڑے۔ او جیڑھے جنگل دے ماری شیر ودے، ول گدڑ مکیندے جھیڑے۔ جیڑھے جنگل دے شیر، جیڑھے اسلام، جیڑھے دنیا دے شیر نہ ہوئے نا۔ او جیڑھے جنگل دے تر شیر ونڄے نا۔ اے بابا خادم رضوی۔ خادم حسین، بابا خادم رضوی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بابا خادم حسین رضوی۔ سبحان اللہ۔ اچا آکھو تے سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ سوہݨا انہاں دی مزارات تے کروڑ ہا دی تعداد وچ رحمت دا نزول فرماوے۔ جیڑھے جنگل دے مر شیر ویندے، توجہ ہے، ول گدڑ مکیندے جھیڑے۔ ہݨ گدڑ کون ہے؟ لال منہ والا باندر۔ جیڑھے کاوڑے ݙردے ٻیٹھے، جیڑھے ݙردے ٻیٹھے، مجھے نہ بلائے۔ لال منہ والا باندر۔ اللہ ہدایت ݙے، اللہ سب کوں اسلام دا حاکم نصیب فرماوے۔ یہود نصاریٰ دی اولاد کولوں سب کوں اللہ سوہݨا بچاوے۔ تاں پیارے بھائیو، جیڑھے جنگل دے مر شیر ویندے، ول گدڑ مکیندے۔ ہک مثال چھوٹی جئی، ٻلی کوں لدھی روٹی۔ ٻئی ٻلی آ ڳئی، او آکھے میݙی، او آکھے میݙی۔ جیڑھا جو پیٹ لال منہ والا باندر تکڑی چائے، تحریک انصاف۔ جاڳدے ٻیٹھے وے؟ بیبیو کیوں لڑدی ہو؟ او آکھے میݙی ہے، او آکھے میݙی، او آکھے میں کتھوں؟ توجہ ہے، انصاف ملے، انصاف سچی ݙسائے۔ اچھا، جیکوں ملے او ہتھ نہ چاوے، جیکوں انصاف ملے او ہتھ نہ چاوے۔ اللہ سب کوں ہدایت ݙیوے۔ او بیبیاں آکھے بھئی چلو جیویں اساں اعتبار چا کیتوسے۔ انہاں ہی کیتا، روٹی جیڑھی تھی ادھی بھن کے ایں تلاوڑے چ، ادھی ایں تلاوڑے، جݙوں ودھے بھن کے، جݙوں ودھے بھن کے، کریندے کریندے ایݙوں والی آکھے بھئی ݙیکھو کیا کریندے، ایݙوں والی ایویں کر کے ٻیٹھی، ایݙوں والی ایویں کر کے، آخر کار ایݙوں ہی مک ڳئی تے ایݙوں ہی۔ او مرے کیا کیتے؟ آکھے کیا کروں؟ بیت المال خزانے خالی ہن، میں کیوں مراں؟ اللہ سب کوں ہدایت نصیب فرمائے۔ نبی دا او سبحان اللہ، نبی دا امتی سبحان اللہ۔ سچا اسلام دا حاکم او ہوندے جیڑھا رب دے قرآن دے پچھوں ہووے، نبی دے فرمان۔ امام عادل سبحان اللہ۔ جیڑھے جنگل دے مر شیر ویندے، ول گدڑ مکیندے جھیڑے۔ اڄ نہ سیت انسان دی ول آندی، ول کر تے تردے ٻیڑے۔ جݙاں انسان دی سیت ول آندی ہے نا، ول کرد تے ٻیڑے ترݨ پئے ویندن۔ جے انسان دی سیت ہر ونڄے، ول پاݨی وچ ہی غرق تھی ویندن۔ تاں پیارے بھائیو، اے پہلا یار ہے رب دا، جیڑھا قیامت آلے ݙینہوار رب دی رحمت دی چھاں تے ہوسی۔ بس چھی ٻئے ہن، وقت کائنی جو پچھوں ایݙوں آواز ہے سئیں، وقت اوور ہو ڳیا جی۔ کݙیں ملنگ بھونکدا پئے وے، آکھے بھئی اوور ہو ڳیا وقت۔ اچھا، ملنگݨی بھونکدی پئی وے، کݙیں آکھے بھئی وقت اوور ہو ڳیا ہے۔ خسرے بھونکدے پئے، سچی ݙسائے، کوئی ٻولے کݙیں؟ اوں ویلے تک ایویں ہتھ ہتھ ڳیا۔ میں تاں بھئی اسلام کتھے، مسلمانوں اسلام کتھے؟ اساں مسلمان ہیں۔ اڄ مسلمانی نام دی ہے، اڄ مسلمانی۔ ہک کلمہ نبی دا پڑھ ٻیٹھے ہیں، باقی ساری رسم شیطان دی ہے۔ اڄ مسلمانی نام دی ہے، اڄ مسلمانی نام دی ہے۔ جے کوئی آکھے نماز دے کیتے، آدھے میݙا کپڑا پلیت ہے۔ جے کوئی آکھے نماز دے کیتے، آدھے میݙا کپڑا پلیت ہے۔ ایکوں لڑ ڳئی نانگ مسیتے، او جیڑھی جنت وچ پہنچاوندی ہے۔ اڄ مسلمانی نام دی ہے، اڄ مسلمانی نام دی ہے۔ کپڑا وی ٻولا، روحانی طور تے کپڑا ٻولے، کپڑا شودا ٻولے، الاوے، آکھے پلیت تساں تاں ہاوے۔ مرے پلیت آپ آوے نہ میرے لائق۔ کپڑا شودا ٻولے الاوے، آکھے پلیت تساں تاں ہاوے۔ او میکوں سوہݨا کعبہ پاوے، دنیا کفن بݨاوندی ہے۔ اڄ مسلمانی جتھاں ہووے تماشا تاڑی، بھڄ بھڄ ویندے ماری اݙاری۔ توجہ ہے؟ او ویلا ݙیون وارو واری، نماز دے کیتے تھیندی بیماری، جیڑھی جہنم کولوں بچاوندی ہے۔ اڄ مسلمانی۔ جو کجھ کلمات ادا کیتے ہن، تہاکوں ساکوں اللہ سوہݨا عمل دی دولت نال مالا مال فرماوے۔ سݨ کے اپݨے دین دی رحمت والی چھاں نصیب فرماوے، اپݨے دین نال پیار نصیب فرماوے۔ آمین ثم آمین۔ وما علینا الا البلاغ۔ استاد جی، شارٹ کٹ ݙسو، اڄ انعام جیڑھے او اڄ دے ساتھ لے حسین، تھوڑے جیہے شارٹ کٹ، چلو، دین مکمل ہووے سی۔ جے میں چھی سݨا ݙتے، ول آوݨے تساں۔ کوئی پتہ کس ٹائم ہدایت آ ونڄے۔ سبحان اللہ۔ پہلا بندہ عادل بادشاہ، ݙوجھا امام عادل وشاب نشأ فی عبادۃ اللہ۔ ݙوجھا بندہ او جیڑھا جوان ہے تے رب دی عبادت وچ مست ہے۔ ݙوجھا بندہ جیڑھا رب دی عبادت وچ مست ہے۔ تریجھا، ورجل ذکر اللہ فی خلاء ففاضت عیناہ۔ او بندہ جیڑھا کلھے تھی کے ادھی رات ویلے اللہ دا ذکر ٻیٹھا کریندے، ذکر کریندے کریندے اکھیں چوں نیر لڑھ پین تے رو پوندے۔ جیڑھا رب کوں رو کے منیندے، ذکر کریندے۔ ٹھیک ہے۔ تریجھا، ورجل قلبہ معلق فی المسجد۔ تریجھا بندہ او ہے جیندا دل ہر ویلے رب دے گھر نال لڳا رہندے، ہر ویلے رب دے دل یا رب دی یاد وچ مست ہے۔ چوتھا بندہ، ورجلان تحابا فی اللہ، اے او بندہ ہے کہ جیڑھے ہک ٻئے نال ݙو محبت کریندے تاں رب دی رضا دی خاطر کریندے۔ اگر کہیں نال مخالفت رکھیندے تاں رب دی رضا دی خاطر، کیونکہ ساݙے رب دا دشمن ہے، نبی دا دشمن ہے، دین دا دشمن ہے، قرآن دا دشمن ہے، اساں انہاں نال پیار نہیں رکھیندے۔ اگر او رب دی فرمانبرداری کریندے تاں ول ای اوندے نال اتنا پیار کریندے کہ اوندے ہتھ ہی چمدے، اوندے پیر ہی چمدے۔ تحابا فی اللہ۔ تے پہلا عادل بادشاہ، ݙوجھا عبادت والا، تریجھا ذکر کرݨ والا، چوتھا مسیت نال دل لاوݨ، پنجواں اے ݙو رب دی رضا دی خاطر محبت کرݨ والے، تے چھیواں، ورجل دعتہ امرأۃ ذات منصب وجمال الی نفسہا قال انی اخاف اللہ۔ او چھیواں بندہ کہ جیکوں مالدار، امیر، حسن و جمال والی عورت برائی واسطے سݙے تے اے آکھے، قال انی اخاف اللہ، نہ، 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 میکوں ݙر ہے رب دا، تے بھڄ ونڄے، برائی کولوں نکل ونڄے۔ اے پنجواں ہے، اے چھیواں ہے۔ ستواں، ورجل تصدق بصدقة فأخفاها حتى لا تعلم شماله ما صنعت يمينه۔ ستواں بندہ او جیڑھا رب دے ناں تے خیرات کریندے، سڄے ہتھ نال ݙیندے، کھٻے کوں پتہ ہی کائنی۔ اے ست بندے۔ اللہ رب العالمین اساں گناہگاراں کوں